شهدادپور ريلوي اسٽيشن وٽ ڪراچي کان پنجاب ويندڙ مسافر ٽرين شاليمار ايڪسپريس جون ٽي بوگيون پٽڙي تان لهي ويون. مسافر ٽرين جو ٽريڪ تبديل ڪرڻ دوران ٽي بوگيون پٽڙي تان لهي ويون آهن، ڪو به جاني نقصان نه ٿيو آهي. مسافر ٽرين جون بوگيون لهڻ سبب مسافر سخت پريشان ٿي ويا آهن، جڏهن ته مقامي پوليس ۽ مقامي ماڻهن وڏي تعداد ۾ واقعي واري هنڌ پهچي چڪا آهن. اهڙي واقعي جو اطلاع شهر ۾ باهه جيان پکيڙجي ويو آهي. Assistant commissioner Shahdadpur Qamaruddin Rahupoto, director SIMS Bashir Ahmed Jamali سميت شهر جون ساڄا وند ڌريون پڻ فورن واقعي واري هنڌ پهچي ويون. هوڏانهن ريلوي انتظاميا جو چوڻ آهي عوامي ايڪسپريس ٽرين اسٽيشن تي بيٺل هئي، جنهن سبب شاليمار ايڪسپريس کي ٽريڪ تبديل ڪري ڪراس ڏنو پئي وڃو، جنهن سبب حادثو پيش آيو آهي. ٽريڪ بحال ڪرڻ جو مرمتي ڪم جلد شروع ڪيو ويندو، مرمت کي 24 ڪلاڪ لڳي سگهن ٿا. هوڏانهن ٽرين جو بوگيون پٽڙي تان لهي وڃڻ سبب ٽرين ۾ ويٺل مسافر سخت پريشان نظر آيا. ڪراچي سي آ رهي ٿي ٽرين شاليمار ايڪسپريس اچانڪ ڪانٽا بدلني ڪي وجه سي ٽريڪ سي اتر گئي هي الله ڪا شڪر هي ڪافي جانو ڪا نقصان هوني سي بچ گيا. يه واقعه تو لازمي انتظاميه ڪي غفلت ڪي وجه سي هي پيش آتا هي اور ڪيا هوتا هي حادثه تو رب ڪي هاٿ مين ڀي هوتا هي اور ڪجھ تو انتظاميه ڪي هاٿ مين ڀي هوتا هي ڪي انتظاميه ڪيا ڪر رهي هي ڪيون حادثه پيش هو رهي هي اگر حادثه پيش انتظاميه صحيح چلي تو حادثه ڪيون پيش آنا هي بات تو يهي هي نا انتظاميه اچها ڪام ڪري تو.